আরব আমিরাতে আজকে হচ্ছে জুমাতুল বিদা, রমজানের শেষ জুমা। আল্লাহুম্মা আমিন। আল্লাহুম্মা তাকাব্বাল সিয়ামানা, আল্লাহুম্মা তাকাব্বাল সুজুদানা ওয়া রুকুআনা বিরহমাতিকা ইয়া রাব্বুল আলামিন। اللهم إنك عفو تحب العفو فاعف عنا. اللهم إنك عفو تحب العفو فاعف عنا. فاعف عنا يا كريم، فاعف عنا يا رحيم، فاعف عنا يا أكرم الأكرمين. اللهم اغفر لنا ما قدمنا وما أكرنا وما أننا وما أنت أعلم به منا إنك أنت السميع الكريم. اللهم حاسبني حسابا يسير. اللهم حافظني وولد. اللهم حافظني دولات يا بنغلاديش. اللهم إني أعوذ بك من عذاب القبر، وأعوذ بك من عذاب نار جهنم، وأعوذ بك من فتنة المسيح الدجال برحمتك يا رب العالمين. السلام عليكم ورحمة الله وبركاته.